ويڙهو ويران ٿي ويو. تون جو وڇڙي وئين پرين منهنجو ويڙهو ويران ٿي ويو توکان پو منهنجو ويڙهو ويران ٿي ويو. تون جو هوندو هئين او پرين منهنجي ويڙهي ۾ رونق هوندي هئي. مرڪ چپن تي رهندي هئي ۽ دل نه اداس ئي ٿيندي هئي. منهنجي اکڙين جو روئيندي منهنجي اکڙين جو روئيندي پاڻي زيان ٿي ويو. تون ڇا وڇڙي وئين پرين منهنجو ويڙهو ويران ٿي ويو. توکان پوء منهنجو ويڙهو ويران ٿي ويو. توکان پوء منهنجو ويڙهو ويران ٿي ويو. ڪاڪا مجيري، مان به رانجهن سان گڏ شهر ويندس. ابو ڪانڊيرو ته ڪونه ٿو روڪي، تون به ها کڻي ڪر. اڙي ماٺ ڪري ويهه، مان هنن کي ڳوليندس يا توکي ڳوليندس، جو تون مون سان شهر هلندين؟ رانجهن ڀاء، ايئن ته مان وڏو چالاڪ آهيان، تنهنجي مدد به ڪندس، سڀني کي گڏجي ڳولينداسين، تنهنجي ڀلائي ٿي پوندي. نه نه، مون کي تنهنجي ڪا به ضرورت ڪونهي. ڪاڪا بجيري، چئو نه رانجهن کي، مون کي شهر وٺي وڃي، مان ٻانهون ٿو ٻڌان. رانجهن چوندا آهن ته هڪ کان ٻه ڀلا، اڪيلو بيزار ٿيندين. بابا ڪو ٻانهن ٻيلي ته هجئي نه. او ڪاڪا مجيري، هي منهنجو ٻانهن ٻيلي ڪونه ٿيندو. اڃا منهنجي ڪلهي جو وزن وڌي ويندو. مان هنن کي ڳوليندس يا هن کي سنڀاليندس. راڻي، ڇا تو سچي دل سان مور کي چاهيو آ؟ چاهت جي ڳالهه ناهي وڌائي. ڏک اهو آهي ته منهنجي لڳيل الزام جي ڪري مور هتان اڪيلو ترجي ويو. نه ڄاڻ ته هن وقت ڪهڙي حال ۾ هوندو. راڻي، ٿي سگهي ٿو ته هو هتان کان هتي خوش هجي ۽ هن کي ڪا شهر جي مئڊم ملي وئي هجي. ڇوري، اهڙي ته دعا نه ڪر، مان مري وينديسانء. راڻي، پوء تون اها ڳالهه ڪر ته تون مور کي دل سان چاهيندي آهين. چاهت ڇا آهي، مون کي ڪا به خبر ناهي. باقي رات ڏينهن منهنجي سوچن ۾، منهنجي دل ۾ مور آهي. اهو هر پل اکين اڳيان تري ايندو آهي، جيڪو مون مور سان گذاريو. راڻي، مان به دعا ٿي ڪيان ته تنهنجي شادي مور سان ئي ٿئي. اهي ته قسمت جا کيل آهن، ٿئي نه ٿئي، بس تون دعا ڪر ته مور خير سان موٽي اچي. هو اکين جي اڳيان هجي، ان ۾ ئي منهنجي خوشي آهي. توهان هيٺ نه، مٿي ويهو. نه مئڊم، توهان سامهون مان مٿي ڪيئن ٿو ويهي سگهان؟ مان مٿي نه ويهندس. مون کي ڏکيو لڳندو آهي، جڏهن تون مون سامهون هيٺ ويهندو آهين. مئڊم، تون مالڪ آهين. هي مان نوڪر. ادا چوندو آهي ته جيڪي مالڪ هوندا آهن، انهن جي عزت ڪرڻ گهرجي. هل ٺيڪ آ، خير آهي. ڀلا تون مون کي اهو ته ٻڌاء، تنهنجو ڳوٺ آهي ڪٿي؟ مئڊم، اسان ڪاڇي ۾ ويٺل آهيون. جبلن جي پاڙ ۾، جڏهن وس ٿيندي آهي. مينهن وسندو آهي، پوء زمينن ۾ ٻڪڻا ٿيندا آهن، نه ته نه ته بک ئي بک. بک؟ ته پوء توهان هتي ڇو نٿا لڏي اچو؟ مئڊم، شهر ته تمام ڏکيو آهي، اسان رهي ڪونه سگهنداسين. ڇا اتي توهان بک ۾ رهي ويندا آهيو؟ مئڊم، ڳوٺ ۾ رهڻ جي عادت پئجي وئي آهي نه. ته پوء هتي ڪمائڻ ڇو آيو آهين ڀلا؟ اتي ڏڪار اچي ويو ڏاڍو. سڀ اسان جو مال مري ويو. ان ختم ٿي ويو. ان ۾ هتي صرف مان نه پر اسان جي ڳوٺ جا سڀ ڇوڪرا شهر آيا آهن ڪمائڻ جي لاء. مئڊم، پويان سڀ انتظار ۾ هوندا. هو اهو ئي سوچيندا هوندا ته اجهو ڳوٺ آهيان. پر مهينو پورو ٿئي ڪونه ٿو جو مان پگهار کڻي ۽ ڳوٺ وڃان. جيڪر مان توکي پئسا ڏيان ته تون ڇا ڳوٺ وڃي ڏئي ايندين؟ مون پگهار جيترو ته ڪمايو ئي ناهي. ته پوء پوء اچي ڪمائينجانء. سچي وٺم؟ منڊم تون ڇا مون کي اڳ ۾ پئسا ڏيندينء؟ مان توکي سڀاڻي پئسا ڏيندس. تون پئسا وڃي ڳوٺ ڏئي اينجانء ۽ پوء واپس اچي ڪمائينجانء. منڊم، پوء اهو تنهنجو ٿورو ته مان سڄي زندگي ڪونه لاهي سگهندس. مان تو تي ڪو به ٿورو نٿي ڪيان. اهو ته تنهنجو حق آهي. چاهي مان توهان کي پهريان ڏيان يا پوء ڏيان. في الحال ته بک کي ٿيلهو ڏنو آهي. هاڻي دعا اها ڪر ته خيرن سان ڇوڪرا پگهار کڻي موٽي اچن. صبح جو رانجهن شهر وڃي ٿو. ڇوڪرن جي جاچ به ڪندو ۽ اهو به ڏسندو ته اهي ڇوڪرا ڪم تي آهن يا اتي وتن ٿا رلندا. پر جيڪڏهن ڪم تي نه هجن ها ته شايد واپس موٽي اچن ها. ڀائي ائين به ته ٿي سگهي ٿو نه انهن کي ڪم ئي نه مليو هجي ۽ شرم کان واپس موٽي به نٿا اچن. الله ئي نه ڪندو ائين ٿئي. هاڻي ته آخري آسرو انهن جو ئي آهي. پر جيڪڏهن انهن پئسا نه آندا مجيري وري بکون ڪاٽڻ تي مجبور ٿي وينداسين. ان لاء رانجهن پڪ ڪرڻ لاء وڃي پيو. جيڪڏهن انهن جو آسرو ناهي نه ته پوء اسان کي ئي هٿ پير هڻڻو پوندو. ڇا رانجهڻ انهن کي شهر ۾ ڳولي لهندو؟ مشنن واري پاسي وڃي جيڪڏهن رانجهڻ انهن کي ڳوليندو ته هو ڪٿي نه ڪٿي رانجهڻ کي هٿ اچي ويندا. هوتو به هتان تڪڙ ڪري نڪري ويو آهي. هاڻي ته اها به خبر ناهي ته اهو ڪهڙن حالن ۾ هوندو. هوتو وڃي هڻي هنڌ ڪندو. تون ان جو الڪو نه ڪر. وڏي جڳ جو ماڻهو آن. ٻارن کي بک ڪونه ماريندو. هوتو پني به پنهنجي ٻارن جي پوري ضرور ڪندو. مالڪ سائين ڪندو. جيڪو وقت آهي اهو عزت سان گذاري خيرن سان پنهنجن ماڳن تي موٽي ايندا. دعا ڪر ته رڳو وس ٿئي. پوء جيڪي هتون ولر ويا آهن نه. اهي ڪونجن وانگر قطارون ڪري ڏسجانء پنهنجي ماڳن تي موٽي ايندا. هلندي اچو هلندي اچو هلي اچو ٻڌو خيري ڪم مان هڪڙو ڏاڍو سٺو تاڻيان ۽ آسان ڪم پر هاڻي خبر ناهي ته الائي ڪندو الائي ڪونه ڪندو. ڪم عزت وارو هوندو ۽ پيٽ جي بک ماريندو ته ڇو نه ڪنداسين ڪم. ٻي ڳالهه ٻڌ اسان جي مٿان ڪنهن جي به مالڪي ڪانه هوندي. اسين سڀ اڪيلا هونداسين، خوددار هونداسين. اچو، اچو. اهو جيڪو ڇوڪرو ڪم پيو ٿو ڪري نه، پاٺن ميڙ وارو، اهو ڪم ڪرڻو آهي. شام جو وري شهر ۾ وڪڻنداسين. سمجهيو؟ بابا، اسان اهو ڪم ڪنداسين. مان هن ڪم ۾ اسان کي ڪنهن جي غلامي ڪانه ڪرڻي پوندي. ماڻهو ڏسندا ته ڇا چوندا بابا؟ اهي ڇورا ٻڪرا جيڪي ڪم ڪن پئي ٿا نه، ڏسين به ٿي نه پنهنجي اکين سان. انهن تي ڪنهن جي به نظرداري ڪانهي، ڪنهن جي به اک ڪانهي. ڪم ڪرڻ ۾ ڪو عيب ڪونهي، ڪنهن جي اڳيان گهٽ ۾ گهٽ هٿ ته ڪونه ٿا ٽنگن نه، هلي جو ڪنهن جي اڳيان ٻانهون ٻڌون، سٺو ٿو لڳي تان. هٿن ٽنگڻ کان اهو بهتر ۾ بهتر ڪم آ. هوتو، جيڪڏهن اهو فيصلو تو ڪري ڇڏيو آهي ته پوء نازان ڀلي گهر ويٺي هجي پر مان توسان گڏ آهيان. اما، جيڪو گهر هيو اهو ته ڇڏي آياسين، هاڻي هتي ويهي ڇا ڪنداسين؟ اما، مان به اهو ئي ڪم ڪندس، پيٽ جي بک ته ختم ٿيندي. هاڻي هلو ته ٻوجها هلي ته ڪيون خالي، هلو اچو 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 اچو. ڊٻ به، ڳالهه ته ٻڌ، توهان جي گهر ۾ چيڪلو آهي؟ ها، اسان جي گهر ۾ به چيڪلو لڳل آ ۽ ان چيڪلي جا چيڪاٽ پري پري تائين ويندا آهن. جڏهن گاڏي ۾ اڱار وجهي تيل لاهي هلائيندا هياسين. ها ادا، پري پري جا آواز ٻڌڻ ۾ ايندا هيا. هاڻي رڳو رات جو رڃ جا واڪا ٻڌڻ ۾ ايندا آهن. اسان ضد ۾ کيڏندا هياسين. هڪ طرف اسان پاڻ سهيڙيون ۽ ٻي طرف اسان جا ڀائر هوندا هيا. پر اهي متل ئي ميلا ويران ٿي ويا. وري محبتن جي ماڳ تي وس ٿيندي، ميلا ٿيندا، ملاکڙا ٿيندا، ڀلائي ٿيندي، سڀ ڪو پنهنجي وطن تي موٽي ايندو. اهو وقت الائي ڪڏهن ايندو. اسان روز سڄڻ جون راهون تڪينديون آهيون. لهندڙ سج جا ڪرڻا اکين کي ڌنڌلو ڪري ڇڏيندا آهن. پري پري تائين ڪنهن به پيچري تي. ڪو به سڄڻ ايندي نظر ناهي ايندو. مان ته اها دعا ٿو ڪيان ته توهان جا سڀ ڀائر ۽ سهيليون محبتن جي ماڳ تي خير سان موٽي اچن. ايندا ضرور، پر جڏهن، جڏهن هن ڌرتي جي ان اجهندي. هن کي پاڻي ناهي مليو. هاڻي ته اسان جي ئي رت سان پنهنجي ان پئي اجهائي. مور ڀڄي جان بچائي. نه ته هي جيڪي تنهنجي پويان آهن نه، پنهنجي بيعزتي جو پلان ضرور وٺندا. ان جي ڪري رکان ٿو پيرن تي زور. ٻڌو آهي ته راجهڻ سڀاڻي شهر پيو وڃي. ها اهو مون به قضي ٻڌو آ. راجن کي پارت ڪري ڇڏ. جيڪڏهن هن کي شهر ۾ مور ملي وڃي ته هن جي مٿي تي هٿ ڦيرائي. جيڪڏهن راجن ائين ڪندو ته مور جي دل جا سڀ ڏک ختم ٿي ويندا. قضي اها ڳالهه منهنجي رانجهن ته ڪونه مڃيندو. ها باقي مجيري کي چوان ٿو. مجيري کي رانجهن جواب ڪونه ڏئي سگهندو. هتان جا سمورا ڏک ۽ سور مور پنهنجي سيني ۾ سانڍي ڪري کڻي ويو آهي. هن کي هتان جي پل پل جي ياد ستائيندي هوندي. پر جي هن کي رانجهن جو دلاسو ملي وڃي ته پوء اتي من لڳائي سڀ ڪم ڪندو. ها قضي مون کي ياد آ جنهن ڏينهن اسان ان کان معافي وٺڻ آيا هئاسين نه ته مور جون اکيون سانوڻ وانگر وسن پيون. ڪاڪا ٽٻا رانجهن تنهنجي ٻڌندو آهي نه؟ بابا رڳو منهنجي نه پر سڀن جي ٻڌندو آهي. رانجهن کي تون چوندين نه ته مون کي شهر ضرور وٺي ويندو. پٽ تون شهر ڇا وڃي ڪندين؟ بابا رانجهن سان شهر گڏجي ويندس، شهر گهمندس، هتي ته بک مري آئون کائيندس پيئندس مزو وٺندس. بابا رانجهن گهمڻ شهر ڪونه ٿو وڃي، ڇوڪرين کي هوڏانهن ڳولڻ ٿو وڃي. رانجهن جڏهن ڇوڪرين کي شهر ڳولڻ ويندو ته پوء گهٽي گهٽي رلندو نه، ظاهر آهي انهن کي ڳولي ٿو ته گهمندو ۽ رلندو ته سهي نه. بابا رلندو، بازار جون گهٽيون گهٽيون ڪري انهن کي ڳوليندو. پوء تون ڪيئن پيو چئين ته نه رلندو؟ پٽ، وڏن سان ضد ناهي ڪبو. مان مجيريء کي منٿ ڪندس. خدا ڪندو رانجهن توکي شهر گڏ وٺي ويندو. ادي، وڌائي جي توکي وڌ کان وڌ پارت آهي. هوء ويچاري هاڻي اڪيلي ٿي وئي آهي. ادا، مان سڄو ڏينهن وڌائي سان گڏ هوندي آهيان. ويچاري ڍڪڻي سان به دير ئي ڪانه ٿي. اوچتو اوچتو هلي وئي. بابا، جيڪڏهن پڄي ٿي اچي نه ته پوء رڳو بهانو آ. معمولي بخار ٿيو، ويچاري الله کي پياري ٿي وئي. جيڪڏهن هتي وسايو ۽ گونگو هجن ها ته وڌائيء کي دلاسو ڏئي وٺن ها، پر هن وقت ويچاري هن گهر ۾ اڪيلي آهي، هن کي اسان کان سواء ٻيو ڪير دلاسو ڏيندو؟ پنهنجو گهر ته ويچاريء کي کائڻ جي لاء ايندو هوندو. هاڻي ته با بيڙهو ئي ويران ٿي ويو. ها امان. هوڏانهن ڪاڪي ڍڪڻي جو گهر خالي پيو آهي، هوڏانهن ڪاڪي هوتوء جو گهر خالي پيو آهي. اسان جو سڄو ويڙهو ويران ٿي ويو آهي ۽ اسان جي ويڙهي جا سمورا ڇوڪرا شهر هليا ويا آهن. هن ويڙهي ۾ ڪيڏيون نه خوشيون هونديون هيون امان. هاڻي ته اسان وٽ صرف ۽ صرف ڏک ئي ڏک آهن. او ابا، تون شهر جيڪو آ تو ڇوڪرن کي ڳولڻ لاء ويندي يا ڪم سان ويندي؟ يا اتي وڃي مزوري مڙي ڪندين؟ بابا، ڪاڪي هوتو ۽ نازا کي به ڳولڻو آهي ۽ ها ڇوڪرن ۽ پنهنجي همراهن کي به ڳولڻو. شهر وڏو سمنڊ آهي، اتي پنهنجي همراهن کي ڳولڻ سولو ته ڪونهي نه بابا. هائو ابا، ڪم ته ڏاڍو ڏکيو آهي، پر الله ڪندو تون سڀنين کي ڳولي هٿ ڪندين. امان دعا ڪجانء، ان ڪري مون کي ڏهه 15 ڏينهن به لڳي سگهن ٿا. ادا هيترا ڏينهن تون شهر ۾ هوندين هتي اسان کي سڪون به ڪونه ايندو. اڳ ۾ ئي پورو ويڙهو خالي ٿي ويو آهي. تون دل نه لاء منهنجي ڀيڻ، تمام جلد هي ويڙهو وري آباد ٿي ويندو. وري مينهن وسندا، وري اسان جي اڱڻن تي خوشيون اينديون، هر طرف لاڏا ۽ گيت هوندا ۽ اسان سڀ گڏجي پيار ۽ محبت جا گيت ڳائينداسين ۽ توهان سڀ ساهيڙيون ڪونجن جيان قطارون ڪري پيڙون پٽڻ لاء ويندؤ. ها پٽ، اهو ڇا چيو آهي طالب لغاريء؟ صبح بانگان ويلي سرتيان the ٽولي، چونڊڻ پيلون وينديا ٽرن هولي هولي، ڪنا پٽديان چوليا ڪنا لال چولي، ڪونجان وانگر ڪرڪن وينديا ميل ماري، ڪاڇي يار ولا لهي بيقراري. بيهه هتي، چري ٿي آهين ڇا ٿاٻا کائيندي ٿي وتين شهر ۾، بيهه هتي، سمجهاء ڇوريء کي سمجهاء، وتي ٿي ٻڪري وانگر گهٽين ۾ چرندي. تون جو ائين اڪيلي گهمندي وتندينء، هيڏو وڏو شهر آهي، جي تون گم ٿي وئينء ته اسان توکي ڪٿي به ڪونه لڀنداسين. ڪٿي ڳولينداسين توکي، ها؟ هل، هل هاڻي، هلي هلي پري هل، هٽ. اهو ڇا چوان مجري لفظ ساٿ نٿا ڏين. بابا کڙپيل، جيڪا به ڳالهه اٿئي نه، صاف صاف چئي ڏي. هو هو وڃي ٿو نه صبح شهر. رانجهن رانجهن. ها ها اهو وڃي ٿو. ان ۾ ڪو توهان جو ڪم آهي؟ نه نه اسان جو ڪو ڪم ڪونهي. اسان چوندا رانجهن جيڪڏهن ٻين ڇوڪرن سان ملي ٿو ته پوء مور سان به مليو اچي. مور هتان ڏکارو ويو آهي. جيڪڏهن رانجهڻ ان سان ملي ان جي مٿي تي هٿ ڦيري ايندو ته ان جي دل جو بار هلڪو ٿي ويندو. هتان ڏاڍو ڏکارو ويو آهي مجيري. اسان کي خوف آ ته باقي سڄي زندگي هيڏي ڪونه ايندو پر رانجهن هن کي دلاسو ڏئي ايندو نه ته اسان هڪ ٿي ويا آهيون ته هو خوشي خوشي هتي ايندو. هي صحيح ٿا چون مجيري، جڏهن نه مور هتان ويو هو ته سڄي ويڙهي جي نفرت پاڻ سان گڏ کنيو ويو هو. هاڻي جڏهن نه ان کي دلاسو ملندو ته ان ويچاري جو به وقت سٺو گذرندو. انهيء ڪري اسان توکي هٿ جوڙڻ آيا آهيون مجيري. نه بابا نه. نه ٻچا ائين نه ڪر. هٿ کوليو هٿ کوليو. باقي مان رانجهن کي سمجهائيندس ته هو ٻين ڇوڪرن سان گڏ مور سان به مليو اچي. صبا ٿي چئي ته تون ڪجهه ڏينهن لاء ڳوٺ ويندين. ها ويندين ڇا ڳوٺ؟ نه صاحب ڪجهه ڏينهن جي لاء نه بس ٻن ڏينهن جي لاء پگهار ڏئي موٽي ايندس. اهو ٻڌاء ته ڪڏهن وڃڻ جو پروگرام ٺاهيو اٿئي؟ باقي مهيني ۾ ٻه ڏينهن آهن، پوء اڌ مهينو پورو ٿي ويندو، پوء مون کي پگهار ڏجو. اڌ پگهار ڇا؟ جيڪڏهن تون چوين نه ته اسان توکي اڄ ئي پوري پگهار ڏئي ڇڏيون. نه ونڊم، مون کي منهنجي اڌ پگهار ئي کپي. سڄي پگهار ڇو نه؟ ڏس نه مئڊم، حياتي تي ته ڪو به ڀروسو ناهي. جيڪڏهن مان هليو وڃان ۽ واٽ تي ڪجهه ٿي پوي ۽ مان قرض به نه لاهي سگهان، پوء ته مون کي قبر به جاء ڪانه ڏيندي. اهڙي ڪا به ڳالهه نه ٿيندي. خدا ڪندو تون خيرن سان موٽي ايندين. مئڊم، حياتي تي ته ڪو به ڀروسو ناهي هوندو. مان نٿو چاهيان ته منهنجي مٿان ڪنهن جو قرض هجي. جيڪي توکي اسان پئسا ڏينداسين نه، اهي توکي بشڪ هوندا. بس نه؟ ادا کرپيل، اهو چوندو آهي ته جيڪڏهن ڪو به سڄڻ سڄي ٻانهن جي نه، اها سڄي ٻانهن ناهي ڳيهبي. بس. مون کي منهنجو حق ڏجو. ٺيڪ آهي، توکي تنهنجو حق ئي ڏينداسين. جڏهن تون وڃين نه ته توکي تنهنجو حق ملي ويندو. ميڊم، مان نه هتي ڏسندس ته باقي اڌ مهيني ۾ گهڻا ڏينهن آهن. ڪٿي ڏسندين؟ اچو اچو صاحب اچو اچو ميڊم هلو هلو اچو. جيسيتائين مان هن ڪميڻي کي ٻڌي هتي کڻي نٿو اچان، تيستائين منهنجي هن دل کي سڪون ڪڏهن به ڪونه ملندو. تنهنجي بيعزتي تنهنجي سئوٽ ڪئي آ. ڪاوڙ وري هن غريب مان پيو ڪڍين. منهنجي بيعزتي به ان جي ڪري ٿي آهي. مون کان وڌيڪ ان گهر ۾ عزت ان مور جي آهي. هڪ ٻهراڙي جو ڄٽ جاهل، جنهن جي عزت مون کان وڌيڪ ان گهر ۾ پئي ٿئي. ڪٿي توکي اهو خوف ته ناهي ته تنهنجي سئوٽ ان سان شادي ڪري ۽ ويهي رهي؟ ان ۾ ڪو به شڪ نه سمجهجانء. ڇو جو منهنجي سئوٽ مون کي هيٺ ٽڪائڻ لاء اهو قدم کڻي سگهي ٿي، پر مان اهو ڪڏهن به ٿيڻ ڪونه ڏيندس. تون هتي ويهه، تون نه وڃ. بابا، ويران گهر سٺا ناهن لڳندا. گهرن ۾ روشني هوندي ته سڄڻن جي واپسي ٿيندي. ڀيڻ، تون وڃ ڀتائي کي وٺي آ. مون توکي چيو آ نه ته ان کي اڪيلو ويهڻ نه ڏيندي ڪر. وڃ وڃي ان کي وٺي آ، وڃ. ها ادا، مان وٺي ٿي اچان. اهو خيري صبح جي لاء ڇا سوچيو اٿئي؟ مان ته سمجهان ٿو ته صبح تائين کائڻ جي لاء ٻه ڪڻا مس وڃي بچيا هوندا. ٻي ڳالهه ٻڌاء نه، جيڪو نه مان ڪم سوچيو آ يا ڏسي آيو آهيان، ان ڪم کان علاوه اسان کان ٻيو ڪو به ڪم ڪونه پڄندو. جڏهن اهو ڪم ڪنداسين، ڏسڻ ۾ توکي ڀلي سادڙو ڇو نه نظر اچي. ويهي بک ته ناهي نه مرڻو اوتو. جيسيتائين وس ٿئي واپس هلون، ڪم ته ڪرڻو آهي نه. امان نازان، تون ڇا ٿي چئين؟ امان، جڏهن تون ۽ بابا ملي ڪري اهو ڪم ڪندو ته مان ان ڪم کي عيب ٿوري سمجهندس. مان به اهو ڪم ڪندس. هاڻي هيئن ڪبو جو پاڻ صبح جو الڳ الڳ ٿي نڪرنداسين. خير سان شام جو وري هتي ئي گڏ ٿينداسين. الله الله خير صلاح. پوء مان ڏسندس ته سڀ کان وڌيڪ ڏوڪڙ ڪير ٿو ڪمائي اچي. بابا، جيڪڏهن امان توکان الڳ ٿي وئي ته هو گم ٿي ويندي. شام جو واپس به ڪانه ايندي. اڙي! اهڙي ڳالهه آ ڇا؟ امان، مان ته چوان ٿي تيسيتائين سڀئي گڏجي نڪرون. جيسيتائين وڃي هن شهر جي رستن جا واقف ٿيون. ها، ويهين به صحيح آ. مان گم ڪانه ٿيندس بابا، جتان ويندس اتان نشانيون ڪندي ويندس. باقي شام جو انهي دڳ سان واپس ايندس. باقي تون ۽ امان ٻئي گڏجي وڃجو. نه امان، توکي اڪيلو ڪونه ڇڏينداسون، جيسيتائين وڃي هن شهر جي رستن جا واقف ٿيون. امان، ماڻهي صحيح ٿي چئين. جيڪڏهن اسان هڪ ٻئي کان الڳ ٿي وياسين ته پوء هڪ ٻئي کي ڳولڻ ڏاڍو ڏکيو ٿي پوندو. ڀيڻ راڻي، مون توکي ڪيترا دفعا چيو آهي ته وڌائي جو وڌ کان وڌ خيال رکندي ڪر. هن جي هن جي اکين ۾ ڳوڙها مون کي سٺا ناهن لڳندا. مون چيو آهي هن کي پر شايد وڌائي سمجهي نه ٿي. ننڊ ناهي ايندي. اکيون پوريندي آهيان ته امان جون ميارون ملنديون آهن. راڻي، امان چوندي آهي تو ڏٺو هيو نه وڌائي ته منهنجو ساهه ڪيئن نڪتو هيو. بس منهنجي ڀيڻ بس. جيڪا گذري ويندي آهي نه ان کي ياد ناهي ڪبو. زخم وري تازا ٿي پوندا آهن. شري تون پنهنجي گهر ڇو هوندي؟ تون اسان جي گهر ۾ هوندي ڪر نه. ادا مان پنهنجي گهر کي اڪيلو نٿي ڇڏي سگهان. ڇا ڪيان منهنجو گهر ويران ٿي ويندو. تنهنجو گهر ويران ڪونه ٿيندو ڀيڻ. راڻي تون وڌائي کي اڪيلو نه ڇڏيندي ڪر. هن کي تون هيڏانهن وٺي ايندي ڪر ۽ پوء وڃي آئون هنن جي گهر ۾ وڃي بتي ٻاري ايندس. تڏهن ته چوندي آهيان وڌائي تون هتي اچي مون سان گڏ سمهندي ڪر. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.